السلام علیکم دوستو، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خرم ہو؟ امید کرینداں ٹھیک ہوسو، وسدے رسدے پئے ہوسو۔ اڄ اساں آئے ودے سے چھکݨ میلے دے اتے، شادو فقیر دا میلہ ہے تے اٹھاں دا میلہ ہے۔ اڄ اوندی ہئی پہلی ݙیہاڑ۔ اے میلے دے جیڑھے بانی ہن، تھند برادری تے ایندا بٹ برادری۔ تے جیڑھا وݙا وݙیرا ایں میلے دا، او ہے سئیں اپݨا مہر اللہ یار تھند تے مہر مسلم تھند تے باقی ساری بٹ برادری۔ آؤ ݙکھیندے ہیں تہاکوں میلے دا مکمل احوال۔ ساری سنگت دے وچوں ملک غلام فرید تے جناب استاد خالد، سائیں ذوالفقار تے ملک ماما اختر کھرل تے جناب نال سارے غلام فرید ٹھیکیدار تے ظفر چھینا۔ آؤ کریندے میلے کوں انجوائے۔ بڑی مہربانی جی، زندہ باد۔ وݙیاں یادگیاں، واہ واہ، آ کھلو واہ، آ کھلو واہ۔ واہ ملک سکندر واہ۔ اتھے لڳ، اتھے لڳ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ محمد ویری گڈ۔ کھلو صاحب پھر پھر کے آندے نے۔ انشاءاللہ جناب نال 1 وڄے چڑی والا اٹھ آ ویسی۔ سٹ کدھر آ گئے کھلو، بسم اللہ صاحب خان اٹھ رہے۔ سٹ کدھر آ گئے، بڑی مہربانی۔ اچھا، بڑا بھائی۔ بڑی مہربانی جناب ملک مشتاق احمد صاحب۔ بڑی مہربانی، ویری گڈ۔ بڑی مہربانی جناب۔ ہاں جی، بڑی مہربانی جناب۔ بسم اللہ جناب، سلیم جناب صاحب دا بڑا قیمتی استعمال ریڈی تیار۔ سردار محمد اسلم بپی صاحب نال ساݙی ملاقات۔ سئیں سردار صاحب، کیا حال احوال ہے؟ سݨاؤ، میلہ کوئی چس کیتی پئے کوئی نہ سی؟ مزہ کیتی پئے سی۔ ماشاءاللہ، تہاݙے چوکھے اٹھ آئے ودن اتھاں؟ 15، 16 ہیں۔ ݙوری والے ہن یا چڑی والے ہن سئیں؟ ہاں، ݙوری والے ہن، چڑی والے ہن۔ اچھا، چلو ماشاءاللہ، تساں چاہندے ہو جے رونقاں تھل تے لڳیاں رہون؟ بالکل، ہونی چاہیے۔ سائیں، بہت مہربانی سائیں، شکریہ۔ پیارا دوست ملک محمد اختر کرن صاحب۔ مہر مسلم دل صاحب، ذرا سامݨے آؤ سائیں۔ حال سݨاؤ سائیں، میلہ چس چوائی پئے کوئی نا؟ چس آندی پئی ہے؟ اچھا، چلو اللہ خیر کرے۔ زندگی دراز وی جناب، ملک دانش، 500 روپے دی حوصلہ افزائی۔ بسم اللہ، بابا، بابا، بابا۔ عمر دراز وی حق۔ اے ہن سئیں بانی میلے دے، جیڑھے کہ اے سال پسالی اے میلہ کرویندن۔ اور کیا حال احوال ہن سئیں؟ ٹھیک، اللہ دا رحم ہے، خیر۔ ݙیو حال، میلہ کیویں ویندا پئے؟ میلہ اچھا جا رہی ہے۔ اچھا جا رہی ہے۔ چس آندی پئی؟ چس آندی۔ بھئی، اے چساں چوائی رہو تھل۔ اللہ بھاوے سارے تھل دے اتے جیڑھے گرمی ویندی ہے، جو ہی سردی شروع تھیندی ہے، تے اوندی نہیں کھڑا ہونا۔ واہ واہ واہ، چلݨ واہ، واہ چلݨ واہ۔ عمر دراز دی بڑی مہربانی جناب۔ بجرنگی شالا دی۔